سنبھالی سرا۔ گوداں ٹینٹ سنبھال۔ نارشتگ ہاں۔ تو ناکو تو چادرا دے۔ یا۔ شمے تام کاشتے گودے دیا گئی وڑا ہو نہیں۔ تو سبکی مکا۔ گود ہمشی ہے کہ میں پاک گپتے ہوں گورا کنگے واسطہ۔ جمبراں بستہ مروچی نو۔ سلام۔ وعلیکم السلام۔ گوٹی نہیں، ماشاءاللہ تئی، ہاں؟ ردی گا ہے۔ ردی گا نا، چال ٹینٹے، وشے، برابر ہے۔ چی کرت دل اشتگے موبائل چونڈے۔ دل نظر آبا۔ تشی گوشت من نیائیں گوں۔ چی واسطہ؟ ما اڑے گد، اود ندرابت گد نہ لگوشتگاں، ما جند اود پشل دیوان توکا بنندے۔ گد شر نہ کم شر نہ، تشی گوشت پاگرے ورے لاپتی گرمی جا۔ ما چوشیں گرمی نہ روٹے دیوان توکا دیم لونجا بھی کو لگوشتگیں گد من نشت نہ کم، من نیائیں تو وتی سبب بو۔ شر منی گد تئی ورا خیر پیٹ نہ با۔ بلے جوڑے گد ہا براتے۔ چس پیتی نا۔ کتابیاں۔ نوکا وڑ کتابیاں نا۔ چہ گورا کا نا چمکے تو۔ ہمیں شر راں۔ گڑا بلے من اے سفر موبائل کو، من پاگے کو کم کو ویڈیو چار گش جند شلوگا۔ شر سفر موبائل اے کہ لوگ کس نہ بلکہ زورتی۔ ہمیں گپ است برے گڑا تو پکا بھی گودا من دیے۔ گود ہچ پریشان مبو۔ بزاں تی گورا ہاں انچو بزاں۔ برے۔ نشتہ موبائل چون دی۔ گانا بجانا کو ترا چکارے گانا جنگا۔ سنبھال، سنبھال، جندا دور مدے۔ اے نہیں عبدالقادر دکان۔ اے نہیں عبدالقادر دکان۔ بابا، آ سیڑ کہ تو زنے دے مردم نہیں، نہ زانے سیٹے دکانا۔ بیا باریں۔ شلوار پادگا برزا، برز کا آقا گائی گوت، بیا۔ ہاں، اے سیٹ عبدالقادر دکان۔ جی، جی۔ یو باندے۔ ہاں، حالے گر۔ ہاں، حالے والے کنے پدا گن مردم۔ در کے تو رو وتی وڑا بھی۔ ہاں، دکان پچے دے بارے۔ من سائیکلی اوشتاتا۔ سیٹ ہمیں دائیں۔ دکان ہو پچیں، بلے مزنیں سائیکلی اوشتاتا۔ السلام علیکم۔ سی ڈاڈے واشے۔ چون کنے؟ گاری واد دیں۔ سیٹ دگہ تو واشے؟ خیر واشے، الحمدللہ۔ اللہ وش بکن۔ تو بدے باریں دکان حالا چون تی دکان؟ الحمدللہ، شکر الحمدللہ۔ مچوں گران یادی فائدہ یو سامان مانی۔ شکر الحمدللہ۔ وام ما بری آئین نا سیٹ؟ او وام ہستی، بے وام نہ دی۔ گودا لانچ کن، وہ کولنگ با۔ اے گودا لونجا نہ کمو۔ آمین اللہ بکن سیٹ۔ آمین، بادشاہ بو، بلے الحمدللہ 2500 شتا، شکر الحمدللہ۔ دپڑی نا گڑ درات ملکا؟ درات کا جوڑ تا ملکا نا خدا ایسالا۔ اچھا، اللہ بنا، اللہ بنا۔ اچھا سیٹ، تی لوگ دپے مچک چون وڑا؟ ای باغ دے، تی لوگ دپے باغ کی کسانی آ؟ شکر الحمدللہ، ملک شو، آپ کا لوگ دپے جوڑ بیتگ الحمدللہ۔ ہاں، ای کان پٹ دا شمے؟ ای کان پٹ دا۔ ای شتاں راس بیتاں، ہمیں لوگ دپے الحمدللہ موٹر سر شاراں۔ اچھا، ای آپ ماپ نہیں ملکاں؟ اے نہ، نہ، آپ نہیں۔ وہ تو بوری بھی جا اچو زر ترا۔ بور جنگ نبی گنجائش نہیں۔ اے دکان کی، دکان کا فائدہ انچو نہیں۔ او مرچاں مہنگائی در اتکا و فائدہ و 20 کلدارا ہر چیز سرا۔ شاہ گڑا شما سبارگے انتظار کنا؟ نہ، نہ سیٹ، سبارگے انتظار مکن۔ نہ، نہ، سبارگے انتظار مکن کہ سبارگے ما دپ پچ گر راو گئی مرچی۔ نظرآبا مرویں۔ اجو سب۔ بیا بارے۔ آکو دپ چو پون کنے نا۔ پون بکنے بکو مارا ڈاڈے سوار کے مارا شدا کش روتا چور چور چیرے۔ نہ، نہ، پون کنے بارے۔ ہلو۔ ناک دپ چون ڈاڈے واشے؟ ما مرچی پیدا کی تئی نیمگا۔ آو، آو، سبارگا داریں۔ انشاءاللہ۔ بس ٹھیک ہے، شر گڑا ما پیدا کی ہو۔ شر واش، شر، شر، شر۔ برمی باریں۔ آلے گریں۔ محمد اکرم، دگہ چے حال ہے؟ ٹینٹ ہے؟ اللہ وش بکن۔ اسی آئیں چی ہاں؟ چاہ پیپسی ہاں؟ پیپسی ہاں۔ ہاں، گوجلے دار انگت چاہ ہاں۔ ہاں، اچھی چیزیں نہیں تے ما نزانیں۔ دگہ وش ہے تو برابر ہے، پارٹی مار دو وش ہے۔ گود نگایاں بابا۔ من چما سیاہی۔ اناں، ٹپی۔ ٹپ پنے۔ ہمیں تھام کشت کم سے کم ادا تو کم من چما تو۔ خاموش بو۔ اے لوگ تو کن گوداں گایا کے گنجائش جند نے۔ بلکہ پیپسی ٹپی لگی تھی، نہ رہت کچ۔ پیپسی و آپ اشکرے۔ ماشی ٹاپ بھی من چم میں تا اور ہچ نہیں۔ ہم برے تو مفت تئی گد گورا کتا۔ مرچی سبارگا شو من کرا ہے۔ سبارگا من فون کتا، ناکو دپاچ۔ ہمودا رویں تو تکلیف مکا تا۔ ہمودا۔ تو واجہ دی چی؟ کہ واجہ میں ناکوزت کے۔ ناکوزت؟ آؤ۔ ناکوزت درو چو ٹیٹ ٹیٹ ان لپتی لپش مپش۔ ان ناکوزت ماشاءاللہ درو ٹیٹ ای درستی لوگا ما تو دعا سیاہ شدے۔ درو ماشاءاللہ چون تشار نہ تا۔ ناکوزت شر نہ تو گندے ہمیں ناکوزت کن بکشتے ساک شر را۔ ما وہ شر منا چون ہے؟ ترا چون نہیں؟ جوڑی گود داتا ترا گورا کنگا من دلا۔ آپ کپتا منی گڑا ہوں۔ کچ کن چے گار نہ کنے شے۔ گڑا ما ترا اجازت کنیں۔ اور کن پیپسی ورے۔ بس کن ترامپی کتے گودانی سر چیشی یلہ دے۔ ہچ نہ رت کدا۔ نہ رت کا ہچی۔ ارے گڑا ما دکر ما ترا اجازت کنیں۔ اے چی ریچی بیٹا۔ بچہ، تئی پہ کجا؟ ابا بارا شتا۔ کدی شتا؟ دی۔ ہاں، ما وات کی تئی پہ چارگا، تئی پہ بارا شتا۔ ماشاءاللہ، ظفر چوکی۔ یا ہو، ظفر چوکی۔ ظفر ڈالاگیں چوکی، ما نئیتے۔ شار پور کتگا تو۔ گوداں سنبھال۔ تو ہمے ہام کشتا گوداں سنبھال، سورے گوداں سنبھال۔ بری بری ٹرمپ ممپ بھی نہ سنبھال کے ایس پی تا پتہ چنی پولنگ دور نہیں ہاں نا، ما ہمیں واسطہ گوشگا نا۔ دل ہمیں یار۔ شر ما تو وتی پشک منا تو گورے کن چاہ ورا رند پتہ دیانی۔ چو وی پشک منی گما، منی گما چو سنبھال نہ بھی گڑا۔ پتہ ہم مشین کے پولنگ ما بنا کے ایس پی تام کشتا جوڑی گوداں۔ ٹرمپی نہ کپتا بچا۔ ما وتی چلی گورا کتے نا من کرا عزت تیرے تے۔ انا ما دگہ پہ نہ جم شارا ما والا۔ خراب مبا۔ اوہ، چوشیں شیرکنیں چا میں لوٹ لٹ چتا ہوا، پورا آسا گراس ہوا۔ اچھا، سک گرمیں۔ یا۔ اچھا۔ پتہ شاہ چو پور کتگن ایک بات تھا۔ بس ناکو تو بے بنین۔ بس، بس۔ بیاری تو بنین۔ گوداں ٹیٹ سنبھال، ہاں۔ آیالا بدر نارش مارش تو مگہ ہاں۔ شر شر، شر شر۔ تو تو چادر دے۔ تئی گداں میں آپ دور داتا، گم کتگا متی گد۔ تو بنے سبک کی مگہ مردمانی تو منا واس سبک تو دے چادر سے گدان زندہ دے چر رکی مردم جر ہوتی۔ تو بچکی مکہ تو بنے۔ یہ وڑی نہیں۔ ما دل گپی نہ جے دور داتا۔ گدان جند ترا دئیں تو وتی بڈے کن وت سنبھالی، منی گوں انچو سنبھالگ نبی گدے اوڑا۔ ہم کشتا، ہر جگہ تی گون پاتے گدان سنبھال، جان سنبھال۔